أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئىسا خوجا دېگەن بۇ رىسالىچۇقنىڭكى داۋام ئۈستىدە. ئۇسىمۇ سالىبى جۈزئىيە دېگەن مۇشۇ مەۋزۇ ئۈستىدە دەرس قىلىشىمىز. ئۇنىڭدىن يۇقىرىقى ئۈچ شىققىلىرى، ئەشىققالىرى، ئەخەۋاتلىرى بىلەن تونۇشۇپ ئۆتتۇق. مۇجىب كۈللىيە، مۇجىب جۈزئىيە، سالىبى كۈللىيە. ئۇنىڭ قانىغا مۇنئەكس بولىدىغانلىقى. مۇجىب كۈللىيە، مۇجىب جۈزئىيگە مۇنئەكس بولىدۇ دېدۇق. مۇجىب كۈللىيە، مۇجىب جۈزئىيگە مۇنئەكس بولىدۇ. مۇجىب جۈزئىيە كەنەپسىيە، ئۇ مۇجىب جۈزئىيگە مۇنئەكس بولىدۇ دېدۇق. سالىب كۈللىيە كەنەپسىيە، ئۇ سالىب كۈللىيگە مۇنئەكس بولىدۇ دېدۇق. ئاخىرى سالىب جۈزئىيە. سالىب كۈللىيە، سالىب جۈزئىيە قانداق دەيدۇ دېسە، قال والسالبة الجزئية إلى آخر. يەنى إلى آخر ئىكەن، لا عكس لها لزوما، ئۇ بۇ دېگەن گېپى بار. والسالبة الجزئية إلى آخر. أقول السالبة الجزئية لا يلزم أن تنعكس ولا ينتقض بمادة يكون الموضوع فيها أعم من المحمول، فيصدق سلب الأخص عن بعض الأعم، ولا يصدق عكسه، وإلا ليصدق سلب الأعم عن بعض الأخص وهو محال، لأن كل أخص يستلزم الأعم، فإن قولنا مثلا بعض الحيوان ليس بإنسان كالفرس وغيره ليصدق، ولا يصدق عكسه وهو بعض الإنسان ليس بحيوان، ليصدق نقيضه وهو كل إنسان حيوان، وإلا يوجد الكل بدون الجزء وهو محال. وإنما قيد بقوله لزوما لأنه قد يصدق العكس في بعض المواد. مثلا، يصدق بعض الإنسان ليس بحجر، ويصدق أيضا عكسه وهو بعض الحجر ليس بإنسان. ماتىن دېدى بۇنىڭدا سىرۇددىن ئەبھەرى دېگەن كىشى. والسالبة الجزئية. والسالبة الجزئية، يەنى سالىب جۈزئىيە. بۇ نېمە بولمايدۇ؟ بۇنىڭ لۇزۇمىي تەرىقىدە ئەكسى يوق. قەتئىي لازىم بولىدۇ، بۇنىڭ ئەكسى بار دېگەن گەپ يوق. ئۇنىڭ لۇزۇم تەرىقىدە ئەكسى يوق. مەسىلەن، ئۇنىڭدا بەزى نېمىلەر بار، ماددىلار راست بولغان بولىدۇ. ئۇنىڭ ئەكسى راست بولمىغان بولۇپ قالىدۇ-دە. مانداق ئىشلار بار. نەدە؟ مۇشۇ سالىب جۈزئىيەدە. سالىب جۈزئىيە دېگەن لازىم كەلمەيدۇ. شۇنىڭكى مۇنئەكس بولۇش لازىم ئەمەس. لازىم زادى ئۇنىڭ ئەسلى نېمە بولغان يەردە، سادىق بولغان يەردە ئەكسىنىڭ ئۆزىمۇ سادىق بولۇشى كېرەك. شۇ ۋەجىدىن ئۇ ئەكس بولۇش لازىم ئەمەس. ئۇ بۇزۇلۇپمۇ كەتمەيدۇ. بىر ماددىدىكى ئۇنىڭ ھېلىقى نېمە؟ بىر ماددىدىكى بولىدۇ مەۋدۇ، ئۇ ماددىچۇ مەھمۇلدىن ئام بولغان ماددىدا. مەۋدۇ مەھمۇلدىن ئامكەن. مانداق بەزى ماددىلاردا بۇنى ئەكس قىلساق، بۇ بۇزۇپ كېتىدىغان ئىشمۇ بولمايدۇ. ئانىڭدىن كېيىن بۇ ۋاقىتتا ئۇ مەۋدۇ مەھمۇلدىن ئام بولۇپ قېلىپ، ئەگەر ئۇنى، ئۇ ۋاقىت قانداق بولىدۇ؟ فيصدق سلب الأخص عن بعض الأعم. ئۇ ۋاقىتتا خاسنى ئامنىڭ بەزىسىدىن تارتىۋېلىش توغرا كېلىپ قالىدۇ. خاسنى ئامنىڭ بەزىسىدىن تارتىۋېلىش توغرا كېلىپ قالىدۇ. قاچان؟ قايسى ۋاقىتتا؟ مەۋدۇ مەھمۇلدىن ئام بولۇپ قېلىپ قالسا. مانداق بولىدىغان، ھېلىقى مانداق بىر ماددىلاردىچۇ بۇزۇلۇپ كېتىدىغان ئىش ھەم بولمايدۇ. بۇنىڭ، بۇ ۋاقىتچۇ، بۇ ھېلىقى مەۋدۇ مەھمۇلدىن ئام بولغان ۋاقىتتا، بۇنىڭ ئەكسى ھەم سادىق كەلمەيدۇ ئۇ چاغلاردا. خاسنى ئامنىڭ بەزىسىدىن، ئەپرادىدىن تارتىۋاتقاندىن كېيىن، بۇنىڭ ئەكسى، قايسى؟ بۇ ماددىنىڭكىكى، ئۇ ماددىدا مەۋدۇ مەھمۇلدىن ئام بولغان ماددىنىڭ ئۆزىدە خاس ئامنىڭ سىرتىغا چىقىپ كېتىپ قاپ قالدى. ھېلىقى تۆت-بەش ئادەم بىر جامائەتتىن ئايرىلىپ كەتتى. ئەسلىدە ئۇششاق ئەپراد، جامائەت بىلەن بولۇش كېرەك. جامائەت ئۇنىڭ قېشىغا بارمايدۇ، ئاۋۇ جامائەتنىڭ قېشىغا كېلىدۇ دېگەندەك بىر گەپ، مۇنداقچە ئېيتقاندا. ئاز سانلىق كۆپ سانلىق بىلەن بىللە ياشايدۇ. ھەرگىز كۆپ سانلىق، ۋاي ئادەم نەدە، بىز ئانى نېمە قىلايلى دېمەيدۇ. ئۇ ۋاقىت قانداق بولىدۇ دېسە، خاسنىڭكى ئامنىڭ بەزىسىنىچۇ سەلب قىلىۋېتىش توغرا كېلىپ قېلىپ قالىدۇ. بۇ ئەمدى مەۋدۇ مەھمۇلدىن ئام بولغان سۈرەتتە بۇنىڭ ئەكسى ھەم سادىق بولمايدۇ. ئەگەر ئۇنى سادىق دېيىش توغرا كېلىپ قېلىپ قالسا، ئامنى خاسنىڭ بەزىسىدىن تارتىۋېتىش توغرا كېلىدۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ بۇ ماھال. ئامنىڭ نېمىسىنى، ئامنى خاسنىڭ بەزىسىدىن سەلب قىلىۋېتىش توغرا كېلىپ قېلىپ قالىدۇ. چۈنكى ھەرقانداق خاس كەن ئامنى لازىم تۇتىدۇ. ئەمما ئام خاسنى لازىم تۇتمايدۇ. جامائەت بايادا پەرد بولىدۇ. جامائەتنى بىر پەرد ئىزدەيدۇ. ئەمما پەردنى جامائەت ئىزدىمەيدۇ. مانداقچە ئېيتقاندا. يەنى نېمە دەيمىز؟ ھېلىقى كۇل جۈزدىن پۈتىدۇ. ھەرگىز جۈز، نېمە بىلەن ئەمەس، جۈز كۇلدىن پايدىلىنىدۇ. كۇل جۈزدىن پايدىلانمايدۇ. مانداقچە ئېيتقاندا. بۇ مىسال تازا نېمە بولماي قېلىپ قالدى. مۇشۇنىڭغا ئوخشاش ئامنى بەزى خاسنىڭ ئەپرادلىرىدىنچۇ سەلب قىلىش توغرا كېلىپ قېلىپ قالىدۇ. بۇنىڭ ئۆزى مۇھال دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن دېسە، لأن كل أخص يستلزم الأعم. ھەرقانداق خاس بولغان نەرسە ئۇ ئام لازىم تۇتىدۇ. ھەرقانداق ئىنسان بىلەن بولغان بولسا ھايۋان بولىدۇ. ئەمما ھەرقانداق ھايۋان ئىنسان بولامدۇ؟ ياق، ئانداق ئەمەس. ئام يەنە خاسنى لازىم تۇتمايدۇ. ئۇ ئىنساندىن باشقا ھايۋاناتلارنىڭ تۈرى جىق. خاس دېمەك، ئىنسان، ئىنسان بولۇش ئۈچۈن ھاياتلىق بولۇش كېرەك، ئۇنى لازىم تۇتىدۇ. خاس ئامنى لازىم تۇتىدۇ. ئەمما ئام خاسنى لازىم كۈتمەيدىكى، ھايۋانلام، ھەرقانداق ھايۋانلام بولغان بولسا، ئۇنىڭ ئازغىنە بىر قىسمى ئىنسان بولۇشى كېرەكمىدۇ؟ ياق، ئۇنداق ئەمەس. ئام خاسنى لازىم تۇتمايدۇ، خاس ئامنى لازىم تۇتىدۇ. چۈنكى ھەرقانداق خاس ئامنى لازىم تۇتىدۇ. شۇ ۋەجىدىنچۇ ئامنى خاسنىڭ بەزىسىدىن تارتىۋېتىش مۇھال دەيدۇ. مەسىلەن، چوقۇم بىزنىڭ سۆزىمىز، مەسىلەن، بعض الحيوان ليس بإنسان دەپتۇ. ھايۋاننىڭ بەزىسى ئادەم ئەمەس دەپتۇ. ھايۋاننىڭ بەزىسى ئادەم بولماپتۇ. ئاتقا ئوخشاش، ئاتنىڭ باشقىسىغا ئوخشاش، كالا، قوي، تۆگە، ھاكازا. بۇ دۇرۇس. يەستۇق، لا يەستۇق. ئەلۋەتتە، بۇ دۇرۇس. ھايۋاننىڭ بەزىسى ئادەم بولماپتۇ، باشقا تۈرلىرى بوپتۇ، باشقا جانلىقلار بوپتۇ، باشقا زېمىندا ئۆمىلەپ ياشايدىغان ھايۋانلار بوپتۇ. ئۇ دۇرۇس. ۋەلا يەستۇقۇ ئەكسۇ. ۋە سادىق بولمايدۇ بۇنىڭ ئەكسىكى، بەئزۇل ھەيۋانى لەيسە بىئىنساننى، بۇنىڭ ئەكسى دۇرۇس ئەمەس. بۇ ئەكس قىلسا قانداق قىلىمىز؟ بەئزۇل ئىنسانى لەيسە بىھەيۋان دەپتۇ. ئىنساننىڭ بەزىسى ھاياتلىق يوق، ھايات ئەمەس. ئىنساننىڭ بەزىسى ھايات بولمىسا، ئۇنى جاماتقا ھۆكۈم قىلىنىدۇ، ئۇنى جىن بولمىغاندا، ئۇنى ھەرگىز ئىنسانلىققا ھۆكۈم قىلمايدۇ. سادىق كەلمەيدۇ بۇنىڭ ئەكسى. قايسى؟ مەسىلەن، بەئزۇل ھەيۋان لەيسە بىئىنسانىن دېدۇق. مەسىلەن، بۇ سۆزىمىز، بەئزۇل ھەيۋان لەيسە بىئىنسان دېدۇق. ھايۋاننىڭ بەزىسى ئىنسان ئەمەس دەپتۇ. ئىنسان بولمىسا، مەسىلەن، پەرەسكە ئوخشاش ۋە ئۇنىڭ باشقىسىغا ئوخشاش. بۇ دۇرۇس. لا يەسدۇقۇ، ئەلبەتتە، سادىق بولىدۇ بۇ. ۋەلا يەسدۇقۇ ئەكسۇھۇ. بۇنىڭ سادىق كەلمەيدۇ. بۇنىڭ ئەكسى. مانا بۇ سالىبى جۈزئىيە. بەئزۇل ھەيۋانى لەيسە بىئىنسان ئىكەن، سالىب جۈزئىي بولدى. بۇنىڭ ئەكسى سادىق ئەمەسكى، بەئزۇل ئىنسانى لەيسە بىھەيۋانىن دېيىش، بۇ سادىق ئەمەس. ئۇ ئەكسى بولسىمۇ، بەئزۇل ئىنسان لەيسە بىھەيۋان. ئەم ئۇنداقتا بۇنىڭ ئەلبەتتە نەقىز راست بولۇپ قېلىپ قالىدۇ-دە بۇ. ئەم بۇ يەردە، بۇ يەردە بەئزۇل ئىنسانى لەيسە بىھەيۋان. بۇ راست بولمىغان يەردە بۇنىڭ نەقىز راستكى، كۇللۇ، بۇ سالىب جۈزئىينىڭ نەقىز نېمىتى؟ مۇجىبى كۇللىيەتى. ئۇ مۇجبىلى بولسىمۇ قايسى؟ كۇللۇ ئىنسانىن ھايۋانۇن. ئىنساننىڭ ھەممىسى ھايۋان دېدۇق. بۇ نەقىزى، بۇ سادىق. بۇنىڭ، دېمەك، بۇ ئەسلىنىڭكى ئەكسى سادىق ئەمەس. ئەسلى قەزىيە قايسى؟ بەزۇل ھايۋان لەيسە بىئىنسان. ئەكسىچۇ؟ بەزۇل ئىنسان لەيسە بىھايۋانتى. ئەسلى سادىق بولدى، ئەمما ئەكسى سادىق ئەمەس. بۇ ھالەتتە ئەمدى بۇنىڭكى، بۇ ئەكسىنىڭكى نەقىزى بۇ سادىق كېلىپ قالىدۇ. ئەكسىنىڭ نەقىزىكى بەزۇل ئىنسانى لەيسە بىھايۋان دېگەن بۇ ئەكسىنىڭ نەقىزىكى، بۇ سالىبى جۈزئىنىڭ نەقىزى، مۇجىب كۈللىيىتى، ئۇ بولسىمۇ نەقىز كۇللۇ ئىنسان ھايۋانۇن، بۇ راست. مانا بۇ. بۇ راست بولغاندىن كېيىن، ئانداق بولغان بولسا، بۇنىڭ نەقىزىكى بەزۇل ئىنسان لەيسە بىھايۋان، بۇ راست ئەمەس، توغرا ئەمەس دەيدۇ. ۋە ئىللا يۇجەدۇل كۇللۇ بىدۇنىل جۇزئۇ. ئەگەر ئانداق بولمايدىكەن، بىز تېپىلىدۇ، ۋە ئىللا يۇجەدۇل كۇل بىدۇنىل جۇز. كۇلچۇ تېپىلىپ قالغان بولدى، جۇزسىز. بىر كۇل بار، ئۇنىڭ ئەمما ئەپرادى يوق. مانداق بولۇپ قالغان بولىدۇ. ھە، دېمەك، بىر كۇل نېمىسىز، جۈزسىز پۈتمەيدۇ دېمەكچىدە. قانداق كۇلمۇ جۈز كۇلدىن، نېمە بولغاندەك، كۇلنىڭ بىر پارچىسى، مەسىلەن. ئەگەر ئۇنداق بولمىغاندا تېپىلىدۇ كۇلنى بىر جۈزسىز. بىر پۈتۈن دېيىش ئۈچۈن، ئەلۋەتتە، پارچە بولۇش كېرەك. بىر پارچىسىز پۈتۈن بولمايدۇ. بىر نەرسىنىڭكى پۈتۈن بولۇش ئۈچۈن ئەۋۋەل پارچىغا ئېھتىياجى بار. مەسىلەن، بىر ئۆي دېسەكمۇ، ئۆي، ئۆي بولۇشتىن بۇرۇن، ئۆينى بىر كۇل دېسەك، ئۆي بولۇشتىن بۇرۇن، ئۇنىڭ نۇرغۇن تۈمى-تېزەك، خىش-پىش، ئۇ بۇ بىر نەرسە ھاجەت بولغانغا ئوخشاش. ئۇ پەقەت ئۇنىڭسىز ئۆي، ئۆي بولمىغاندەك، كۇل، جۈزسىز كۇل تېپىلمايدۇ. ئەگەر ئۇنداق بولۇپ قاپ قالسا، تېپىلىپ قالغان بولىدۇ، كۇل جۈزسىز تېپىلىپ قاپ قالىدۇ. بۇ ماھال. ۋە ئىننەما قەييەدە، ۋە چوقۇم ئەمما يەردە قەيت قىلدى مۇسەننىپ ئۆزىنىڭ سۆزى بىلەنكى لۇزۇمەن. نەدە؟ مەسىلەن، لۇزۇمەن دېگەن سۆز بىلەن. لا يەلزەمۇ دەپ. نېمە دەپ؟ ئەسسالىبەتۇل جۇزئىيەتۇ لا يەلزەمۇ ئەن تەنئەكىسە دەپ. بۇنىڭغا لا يەلزەمۇ، مانا دېدى-دە، ئەمما لا يەنئەكىسۇ دېمىدى. لا يەنئەكىسۇ دېمەي، لا يەلزەمۇ دېدى. چوقۇم قەيت قىلدى مۇسەننىپ ئۆزىنىڭكى سۆزى بىلەنكى بۇ تەرىپنى. قايسى تەرىپ؟ سالىب جۈزئىينىڭ تەرىپى نېمىتى؟ ئەسسالىبەتۇل جۇزئىيەتۇ لا يەلزەمۇ ئەن تەنئەكىسە ۋە لا يەنتەقىدۇ بىماددەتىن يەكۇنۇل مەۋزۇئۇ فىھا ئەئەممە مىنەل مەھمۇلى دېگەن سالىب جۈزئىينىڭ تەرىپىنى مۇشۇتى. مۇشۇ يەردە تەرىپتە مۇسەننىپ لا يەلزەمۇ دەپ، ئەي، لۇزۇم بىلەن قەيت قىلدى. چوقۇم قەيت قىلدى. ۋە ئىننەما قەييەدە بىقەۋلىھى لۇزۇمەن. چوقۇم قەيت قىلدى مۇسەننىپ ئۆزىنىڭكى سۆزلەرنىڭكى لۇزۇمەن دېگەن سۆزلەر. لۇزۇمەن دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى ئاشۇ لا يەلزەمۇ دېگەن ئىبارىنى كەلتۈردى. پېئىل نەپى كەلتۈردى. ئۇنىڭغا ھېلىقى لا يەلزەمۇ دېدى، ئەمما لا يەنئەكىسۇ دېيىشنىڭ بەدىلىدە دېمەكچى-دە. لا يەنئەكىسۇ دېمەي، لا يەلزەمۇ دېدى. نېمىشقا؟ لىئەننەھۇ قەد يەسدۇقۇل ئەكس. چۈنكى بەزىدە ئەكسى راست بولۇپ قېلىشى مۇمكىن. بەزى ماددىلاردا، مەسىلەن، شۇ ۋەجىدىن بۇ يەردە لا يەلزەمۇ دېدى، لازىم كەلمەيدۇ دەپ. ئەگەر ئەكس بولماي دېسە، بەزى ئەكسلىچۇ، ئۇ مەۋجۇت بولۇۋاتىدۇ مانا. ئۇ راست بولۇپ قېلىپ قېلىۋاتىدۇ. شۇڭا نېمە؟ لا يەنئەكىسۇ، ئەكس بولمايدۇ دېمەي، يا ئەكسى بولۇشى بولىدۇ بەزى ماددىلاردا، ئەمما ئەكس بولۇشى لازىم ئەمەس دەپ مانا دېدى دەيدۇ. بەزى راست بولۇپ قېلىپ قالدى ئەكس. قاچان؟ بەزى ماددىلاردا. في بعض المواد. مەسىلەن، ليصدق بعض الإنسان ليس بحجر. ئەلبەتتە راست بولىدۇ. ئىنساننىڭ بەزى تاش ئەمەس دېگەن گەپ، بۇ راست. بۇ سالىب جۈزئىيە، بۇ راست بولدى. ولا يصدق أيضا عكسه، ۋە ئەلبەتتە راست. بۇ بعض الإنسان ليس بحجر نىڭ ئەكسىكى، نېمە ئۇ؟ بعض الحجر ليس بإنسان، بۇ ھەم راست. شۇ ۋەجىدىن بۇ يەردە لا ينعكس، ئەكس بولمايدۇ دېسە، ما گەپ سىرتقا كەپ قېلىپ قالىدۇ، مانا ئەكس بولدىغۇ. ئەكس بولۇپ، ئەسلىمۇ سادىق بولدى، ئەكسىمۇ سادىق بولىدىغۇ دېگەن ئېتىراز چىقىپ قالىدۇ. شۇڭا بۇ يەردىن ئۇ ئېتىرازنى قېچىش ئۈچۈن لا يلزم السالبة الجزئية لا يلزم أن تنعكس دەپ، مەيدە لۇزۇمنى قەيت قىلدى مۇسەننىپ دەيدۇ. ئۆزىنىڭ سۆزىنىچۇ لۇزۇمى بىلەن قەيت قىلدىكى، يەنە لا يلزم دېدى، لا ينعكس دېمىدى دېمەكچى. خوش. دەرسىمىز ئىنشائاللا ئاز بولۇپ قالدى. شۇنداق بولسۇن، ۋاقىت ئېتىبارى بىلەن، مۇشۇ توختايمىز. بۇنىڭ داۋامى، ئاللا خالىسا، بۇنىڭدىن كېيىنكى ۋاقىتتا بولىدۇ. ئالدىمىز ھەپتە ئۆز نۆۋىتىدە. بۇ قىياسقا كەپتۇق. قىياس ناھايىتى ئەڭ مەتلەبۇل ئەلا ۋەل مەقسەدۇل ئەقسا دەپتۇ مانا بۇ ئىبارەتنىڭ بېشىدىمۇ. قىياسنىڭ تەرىپاتلىرىنىڭ بېشىدا. شۇنىڭ ئۈچۈن مانا ئاغزىغا ئۇلاپ ئوقۇغىلى بولمايدۇ دېمەكچى. بۇنىڭغا ئايرىم ئوڭچىراق بىر ئورۇن قالدۇرۇپ، بۇنىڭغا ھەتتا بىر زېھنىي بىر ئېنېرگىيەنى ھازىرلاپ قويۇشقا شۇنى تەلەپ قىلىدۇ. ما گەپنىڭ باشتىلا شۇنى ئىشارەت قىلىدۇ مانا. المطلب الأعلى والمقصد الأقصى دەپ. ئۇنىڭغا قارىغاندا مۇنى ئانىغا ئارىلاشتۇرۇۋەتسەك بولمايدىكەن. ئاز قىسقا بولۇپ قالغان بولسىمۇ، مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭكى داۋامى، ئاللا خالىسا، ئالدىمىز ھەپتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.